اساں ولاگ سٹارٹ کرینے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یار میں دروازے توں ٻاہر آیا کھڑاں، ابو ہݨ اندر ٻیٹھے ہن، حقہ چھکدے ٻیٹھے ہن، ݙیکھاں انہاں کوں تنگ کرینے آں، پینے آں۔ چلو سٹارٹ۔ کیا کریندے ٻیٹھے ہو؟ ہیں؟ اے حقہ کینے چھکدا ٻیٹھے؟ ہیں؟ ݙسا۔ اے حقہ اساں چھکوں ہاں بھئی، اے ابو حقہ چھکدا ٻیٹھے۔ ݙیہدے آں بھئی حقہ کینے چھکیندے، انہیں تے پراݨے زمانے والا سارا خط اساں لائی رکھیندے آں۔ اچھا۔ حقہ چھکیندا پیا ہے۔ تساں چھکݨا ہووے تاں کمنٹ کرو لازمی۔ ابو کوں گپ شپ لا۔ نہیں، شنا نہیں پور۔ کھڑ، کھڑ۔ ہیلو۔ رام دنیا کھاندے ویڈیو والے تے۔ نہیں، نہیں کھاندے۔ شرما ڳیا بھائی۔ ہر بندہ کم وچ مصروف ہے، ݙیکھو اے اچھے۔ ہاں جی، ٹھیک پئے ہیں۔ چاہ پاݨی پئے ٹک ٹاک تے۔ ہاں؟ السلام علیکم دوستو، اے ساݙیاں ڳائیاں ہن تے انہاں نوں بیماری اڄاں تک کونی لڳی تے پئی ودی، اس نوں تھوڑا کجھ تھیا ہے، اے نکے نوں، لیکن اے ہݨ ٹھیک ہے، ہݨ اے اوکا ٹھیک ہے۔ اے ساݙا راجو ہے، اساں راجو آہدے ہیں، راجو۔ اے تھوڑا تھوڑا اتھے تے تھئے ہن، لیکن اے کونے نہ جا۔ تھوڑے نہ دوائی لائی ہے، ٹھیک ہے نوکو۔ تے اے ٻیٹھی ہے لاݙو۔ لاݙو اے لاݙو۔ امید کرینداں تہاکوں ساݙا ولاگ اچھا لڳا ہوسی، تے اگر اچھا لڳا ہے تو ویڈیو لائک کر چھوڑائے تے چینل سبسکرائب کر چھوڑائے۔